چھوٹے ظاہر پیر دا چوک ہے۔ خوشحالی ہے اتھاں کر، ہر ویلے اتھاں رش رہ ویندے۔ ضروریات زندگی دی ہر شے اتھاں مل ویندی ہے ہیں چوک دے وچ۔ ݙوہیں طرفاں دکاناں ہن، ہر قسم دی اتھاں کر فیسلٹی۔ میں سفر کریندیں کریندیں آخر دریا پار کر تے میں آ ڳیوم پکے دے اتے۔ اے پہلا پہلا جیڑھا دیہات دا وسیب آیا، او تہاکوں میں ݙکھیندا پیاں۔ میں جوں ہی پکے تے چڑھیاں تے خوبصورت وستیاں میݙے سامݨے آوݨ شروع تھی ڳئے۔ ٻہوں ہی پیارا علاقہ، ہک چھوٹے ظاہر پیر دا ہک علاقہ ہے، وسیب ہے، وستیاں ہن، ٻہوں ہی پیارے پیارے گھر جیڑھے تساں ݙیہدے پیو۔ اے سڑک دے کنارے اتے گھر ہن۔ میکوں تاں کمال دا وسیب لڳدا پئے، کمال دا علاقہ لڳدا پئے، جیڑھا تساں ݙیہدے پیو۔ ایہ فل HD دیہاتی ماحول ہوندے، وسیب ہوندے۔ ٻہوں ہی پیارا، درخت دے تلے مال ٻدھا ٻیٹھے، نال وستیاں ہن۔ سڑک دے ݙوہیں طرف گھر ہن، جیڑھے تساں ݙیہدے پیو۔ او خاموش علاقہ ہے، بالکل ٻہوں ہی پیارا تے صاف ستھرا۔ ایہ محسوس تھیندے جو بے ساریاں خوشیاں ہیں علاقے دے وچ ہن۔ کمال دا علاقہ ہے۔ روڈ ٻہوں اچھا ہے، ݙوہیں طرف کماد دی فصل ہے جیڑھی تساں ݙیہدے پیو۔ کماد ہیں علاقے دے وچ زیادہ تھیندے کیونکہ اتھاں ملاں، فیکٹریاں، ملاں ہن پیاں کماد آلیاں۔ چنی گوٹھ وی میݙے خیال ہے ہک مل ہے پئی، ہک جیٹھے پٹے ہے پئی مل، خان ٻیلے ہے پئی۔ پیدا گیر علاقہ ہے۔ اتھاں کر ہریالی ہی ہریالی ہے، خوشحالی ہے۔ سامݨے ساݙے تھی ویسے چھوٹا ظاہر پیر، چھوٹا ظاہر پیر۔ بالکل اساں چھوٹے ظاہر پیر دے قریب آ چکے سے، او وی میں تہاکوں ݙکھیساں۔ سڑک ٻہوں خوبصورت ہے، گول گول ایئں پھردا آندے تے شہر آلے پاسے پہندا آندے۔ تے میں وی شہر آلے پاسے سفر کریندا پیاں۔ اے رستے ٻہوں پیارے ہوندن تے ٻہوں ہی پیارے لوگ ہوندن وسیب دے۔ خوش اخلاق، مہمان نواز لوگ ہوندن۔ اے ہک پل آ ڳئے جیئں کہ جے گورنمنٹ مداب پرائمری سکول بستی دونا۔ مداب۔ ہک چھوٹا جیہا پل ہے۔ اے رستہ پتہ ہے ویندا کݙے ہے۔ اے اساں پل لہاسوں۔ تلے ݙٹھے وے پاݨی کھڑے۔ پتہ ہے ایندے تلے پاݨی وہندے۔ ایئں ہی ہوسے۔ ٻہوں اچا پل ہے۔ ݙیہدے پیو اڄݨ پاݨی وی کھڑے۔ یا فلڈ آلا یا کوئی ٻیا پاݨی آندے اتھاں کر۔ تلے لہندا پیاں میں، جیڑھا چھوٹے ظاہر پیر دے وچ پئے ویسے آندا۔ ہک چھوٹا جیہا شہر ہوسے اڳوں، او تہاکوں ݙکھیندوں۔ کچا روڈ ہے، تھوڑا جیہا ترٹا ہویا ہے۔ میں کراس کر گھناں۔ اے دوستو، چھوٹا ظاہر پیر شروع تھی ڳئے۔ اے چھوٹا جیہا ہک شہر ہے، جیندا ناں چھوٹا ظاہر پیر رکھیا ڳئے۔ اے وی ضلع رحیم یار خان دی ہی اچ آندے۔ تے تحصیل اینکوں وی لیاقت پور لڳدی ہے۔ اڳوں ہیندے ترنڈہ تھی ویندے۔ اے دریا کنوں تقریباً موہاݨے والے پتݨ کنوں 6 توں 7 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ تے ترنڈے کنوں وی ایویں 5 توں 6 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے علاقہ چھوٹا ظاہر پیر۔ دوپہریں the time ہے، گرمی ٻہوں ہے، فل گرمی ہے۔ ہوا لتھی کھڑی ہے، موٹر سائیکل تے تاں ہوا لڳدی پئی ہے، لیکن گرمی ہے۔ اے شہر شروع تھی ڳئے، چھوٹا جیہا شہر ہے لیکن خوبصورت ہے۔ چھوٹا ظاہر پیر۔ ٻہوں رونق والا علاقہ ہے۔ ہاں، گیدرنگ ہوندی ہے ہر ویلے، رش ہوندے ایں چوک دے وچ۔ اے جیڑھا چوک تساں ݙیہدے پئے، ہر قسم دی اتھاں سہولت ہے پئی۔ اینکوں ٻیٹ دے علاقے لڳدن۔ دوستو، اے تساں ݙیہدے پئے ہاوے چھوٹا ظاہر پیر، تے میکوں ݙیسو اجازت، میں سفر کرݨے اڄݨ اڳی تے۔ بقایا لو تھی ڳیا۔ اے محبت ݙیسو، جے محبت دا ثبوت ݙیندے وے۔ تے میں نواں پیج بݨایا ہویا ہے، اوندا ناں وقا ولاگر نمبر 1 ہے، کیونکہ او میݙا چینل جیڑھا ہے نا، اوندے اتے سٹرائیک آ ڳئی ہئی، وائلیشن لڳ ڳئی، کمیونٹی گائیڈ لائن لڳ ڳیا، کوئی پتہ کائنی او سیٹ تھیندے یا کائنا۔ ایں سانگوں ݙوجھا چینل بݨایا ہے، پیج بݨایا ہے، وکھرا ولاگر نمبر 1۔ میکوں سپورٹ کریسو زیادہ توں زیادہ، تہاݙی مہربانی ہوسی۔ جیئیں محبتاں ایݙے ݙکھیندے رہ ڳئے وے، اوݙے وی محبتاں ݙکھیسو۔ اللہ حافظ۔